السلام علیکم، میں مظفر، تساں ݙیہدے پئے میݙا یوٹیوب چینل تے۔ ڳڑ پئے بݨیندے، ݙیکھ ݙیہدے پئے کیویں پئے بݨیندے۔ کیا حال ہے جناب؟ خیر ہووے۔ اتوار ہی تے وت کوئی ڳڑ پئے بݨیندے ہو، آئے؟ جی ہاں۔ کیا حال ہے جناب؟ ٹھیک ٹھاک، آپ ٻیا سݨاؤ۔ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ دا کرم۔ اچھا، اے سارا سب ہے؟ ہاں، بٹھی آپ تیار۔ اچھا۔ اچھا۔ اے سرغنے۔ اے بٹھی، اچھا، سلنسر بٹھی اے ہے، ہاں۔ اے پہلے اتھے اس ویلݨے دے وچ ولیندے ہو ڳنا؟ اچھا۔ اے جی اتھے ٹریکٹر لڳا کھڑا ہے۔ اس the system اے ہے ویلݨے دا۔ اتھے جوس کڈھدے ہن۔ ہاں، چلدے دا مزہ تاں ڈھڳ آوے۔ تساں ہݨ اڄ ٹائم نال، میں لیٹ پہنچا تاں واسطے۔ لیٹ ہی تھوڑا پہنچے تے اصل بات ساری ݙینہاں چھٹی۔ اچھا۔ ہݨ تے ڳنے کپے پئے ہوندے، ݙینہاں ربو کپݨے۔ اچھا۔ پتہ سا اڄ والا موقع ہے نا۔ اچھا، ٻیا وݙا ہویا اس دا ہے؟ نہ، اس دا اپݨا اݙے۔ اچھا۔ بس اس دیہاڑ منی۔ اچھا۔ اندر ہݨ ڳٹو بھرے کھڑے ہن ڳڑ دے؟ ہاں، ݙیکھ، ونڄ لا، اݙی ݙکھا۔ اچھا۔ اے ݙیکھ ہݨ صاف تھیندا ڳڑ۔ اچھا، اے پہلے کیویں صاف؟ اچھا۔ اے کوئی کیش گھتی وچ؟ اے مثال ہے۔ اچھا۔ گرم مسالہ۔ چوکھا ڳڑ کڈھا وے ہونا تے۔ چھ ست بوری یار۔ اے جیڑھی میل کڈھدے پئے، اے کݙے ویندی ہے وت؟ اس کوں کھولا ہاوی؟ تے اے مال والا ڳڑ اسے چوں نکلدا ہے تے کھاوݨ والا اسے چوں کہ او مال والا اسے ایہو ہے با، مال والا ایہو، مال والے تے میل کا نہیں کڈھدے۔ اچھا۔ اس دا رنگ کونی بݨاوݨا پوندا۔ اچھا، اس دا رنگ بݨاوݨا پوندا ہے۔ اے تاں بس میل کڈھݨی پوندی ہے۔ مال واسطے بݨاؤ تاں ٻہوں جیویں رنگ بݨے پیا۔ اچھا۔ میل وچ چھڈ دی رنگ۔ اور آؤ۔ آؤ جی، آؤ جی۔ آؤ جی۔ اے جی ڳڑ ݙیہدے پئے، ہک ڳڑ بݨا کھڑا ہے، اندر ڳٹو بھرے پئے نا۔ اچھا، اے ڳڑ تیار تھیا کھڑا ہے۔ اے ڳٹو بھرے کھڑے ڳڑ دے۔ اس اتے چوکھے بندے کم کریندے نے اس کم تے؟ پنج بندے ہیں ٹوٹل۔ پنج؟ اچھا، تساں ڳڑ پئے کھاندے ہو؟ ٹوٹل۔ عبداللہ خان ݙیکھا، ڳڑ ݙکھا۔ کڈھݨا۔ اچھا۔ تے سارا سسٹم پنج بنداں دا۔ اچھا۔ اے دانش ہی تہاݙا ہیلپر ہے؟ بھائی آوڑ دا ٹائم ہے۔ اچھا۔ نال ڳڑ بݨدا تیں ݙٹھا ہے؟ کیویں بݨدا ڳڑ ݙیکھا اڄ میکوں ݙس، پہلے کے کرݨا پوندا ہے؟ رو کڈھݨی پوندی؟ او کیویں نکلدی؟ اچھا۔ واہ، تے اڳاں ݙس۔ اڳاں نہیں آندا؟ اچھا، کورس کراوݨا پوسی تیکوں، ہیں؟ اے ہݨ تازہ ڳڑ نکلا پئے؟ ہاں بھائی، ہݨ گھٹا۔ اچھا۔ اے ہݨ جیڑھی پت پکائی پئے ہو، ہک کڑھا، اس دے وچ ہݨ کتنا ڳڑ نکل سڳدا ہے؟ اس دی مقدار دا حساب ہوندا ٹیناں دا۔ اچھا۔ ست ٹینے گھتو تاں تقریباً 20 توں 25 کلو دے درمیان نکلدا۔ اچھا۔ ڳڑ شے چنڳی ہے۔ بڑی۔ اچھا، اے کوئی شے جیڑھا تے ایہو سوڈھا وچ گھدے ہو؟ ہاں۔ اچھا۔ پر سیالے میں گھدا ہک ڳٹو پورا، ادھی ٻوری۔ ہاں۔ سیالا وت چاہ ہی سے ڳڑ دی چاہ پیتی۔ اے ٻیا مثال ہے اے؟ ہاں۔ اچھا۔ پر میں ٻئے ویلݨے توں گھدا۔ اچھا، ڳیرے ایہو مثال لا کے سٹیندا پیا۔ ہاں۔ اچھا۔ واہ دے میں او بھائی۔ اس توں بعد کھاد دا صحیح۔ اے خربوزہ کیݙوں آندا پئے؟ اے ساݙا پارٹنر ہے، اے پنجاں بندیاں دے وچ شامل ہے، چار ہیں، ہک ٻیا۔ کیڑھا کم کریندے توں جوان؟ میں ایہو سینگل ہلاؤں۔ اچھا، کیوں ݙو ڳنا کپیندا ہے؟ میں ڳنے کپیندا۔ اچھا، ݙیہاڑ دا چوکھا کپیندا ہے؟ ݙو فرش۔ ݙو فرشے؟ کہاڑیاں نال کٹیندے؟ ہاں۔ اچھا، سوکھا کٹیندے اوکھا؟ اوکھی کٹیندے، سوکھا۔ اچھا۔ پاݨی پلواؤ چھوہرو۔ اچھا، ہݨ رات ابھارا کریسی جی، اے تہاکوں ݙکھائیندے پئے، سوڈا مکس تھیندا پئے۔ ہاں، صاف تھی ڳئی۔ اچھا، بالکل۔ بالکل۔ ولا جھڳ نکلسی وچوں؟ ہاں۔ او چا کے تے بس صاف تھی ویسی۔ بس صاف۔ اے کیڑھی شے پیندا ٻیٹھا ہے؟ روہ۔ اچھا۔ توں کتھوں دا ہے؟ میں اتھوں نانوال دا۔ اچھا، کہیں دا پتر؟ کالو بھیݙوال۔ اچھا۔ کالو خان دا۔ ویلݨے چلدے دی بݨائے۔ ویلݨے چلدے دی بݨائے۔ توں ہی کے کریندا پئیں؟ ڳڑ چیندا ہے؟ اچھا، چا گھن۔ چا گھن جی، اتنا چویندے ڳڑ۔ چا گھن ݙیکھا، ہمت کر۔ ہمت کر ݙیکھا۔ ہمت کر، چوکھا چاویں۔ چوکھا چاویں۔ بس۔ ہاں۔ ٻیا تاں خیر، سارے سسٹم تے جتی نال چڑھا ودا۔ چلیے۔ ویڈیو دا اختتام۔ ٹھیک ہے جی، اتھے اختتام کریندے پئے ویڈیو دا، انشاءاللہ اڳلی ویڈیو نال وت ملسوں۔